السلام علیکم، I hope you all are well. So من انو بیگ بڈا ہمیشہ ما تیاری وتی کتا، باقی اے یونیورسٹی میں اور ما ہمیشہ در آگاں چہ یونیورسٹی آ کوا روگاں، کجا روگاں، باقی گون بے گوں آ چیز درا شمار معلوم بند دیمترا۔ 15 منٹ بعد میں ایشانی بھئی بلڈنگ ءَ رستوں اور اے نشتگاں میں بچک لاسٹ فلور ءَ، لاسٹ ءَ۔ اوپر سے من طبیعت شر نہ اور کسی بلائیں بیگ بڈا لاسٹ فلور ءَ، اے سیٹی ءَ بچار۔ ایشی ما ادا پلیٹ ءَ رستگاں، پارٹی درا تیار بوگا، ہمیشہ نوں ما تقریباً 2 منٹ بعد درکاں، ہمود اسٹاپ سر رہوں، شمارا باقی چیزاں پیش داراں۔ ما در اتکگاں، ما فی الحال چارگاں رکشہ لہتیں پارٹی پشتا اور ما لہتیں دیما ہاں۔ باقی ما رکشہ برسی، ما انو رواں اسٹاپ سرا۔ پشتا بچارے میں بچا۔ ادا بھی پارٹی مارٹی مرچی روکائی ہے۔ اور آ بھی پارٹی پشتا۔ ای دہیں روچی چھٹی ما رستے، پارٹی بھی لڈگا ہے۔ ہرچ نیمگا قوم، اودا قوم، ادا قوم، ادا قوم۔ ہرچ نیمگا قوم اوشتاتا۔ اے پشتا پارٹی نشتہ، اے بس انو کہ ہستیں مئے قبضہ ہیں۔ ما درہا اسٹوڈنٹ تقریباً ما 20 و چیزی باں شما پشتا گندگا ہے۔ دیمتر درائیں شادی گندے۔ فی الحال کمو انو ٹریلر بچارے۔ نا کوئی پیدا کہ جندا مچا جذباتی ہوں۔ اے بھئی پارٹی ایشے۔ ٹریکٹر شکر کانڈی نا دوزتگیش بھئی۔ ہوٹل یا نشتگا۔ ما ہمیشہ اوشتات جاگے، آصف جاگے نام کو ہمیں؟ D I G. D I G. پارٹی مارٹی ایشے۔ ورگ مرگ وہاں ما ایشے۔ شکر کانڈیل ورگاں پلا۔ So good morning from Quetta. ما ہمیشہ انچو کوئٹہ رستگاں، باقی بچک بچک درا پشتا ہاں، کوئٹہ اف، کوئٹہ موسم ہاں۔ باقی نو ڈائریکٹ ما تربت بسا گراں، تربت بسا گراں، نو ما جنزان برواں۔ ما فی الحال آ بسا ڈائریکٹ ایر اتکاں، ما سوزوکی گے ادا ما اوشتاتگاں اور ڈائریکٹ روگاں بھی تربتا۔ ہچ ڈائریکٹ بس سوار بوکائی۔ تو بھئی ایشی ما کوئٹہ بسا سوار دیم پہ تربت روگاں۔ پارٹی بھئی ہمراہ آ۔ آ بسا ما انچو اتکاں پورا میں وتی بس بوتا، انچو اللہ گلا۔ بلے نوں بچا ادا کمو لحاظ کنگی۔ سمجھگا ہے شما نا؟ بچا ادا ما گانا فرمائش نہ بوگا۔ اودا گانا بندا، اسپیکر مار وتارا گونا۔ ہمیشہ پارٹی فائنلی ما رستم بھائی۔ سے پنجمی ہوٹل پارٹی اچھا۔ ورگ انتظار، ورگ تئی نیاتکا۔ ہاں شاکر جان۔ صحیح ہے برو۔ او شام۔ کجا موسم؟ ما رستم تی گلزمین نیلو۔ ما بھی ریکارڈ پورا کو۔ زی ما ہمے ٹائم ءَ در اتکا 5 بجا اور مرچی 5 بجا، اے فی الحال اے روک کے قریب ہیں۔ بلے انگت لوگ ءَ سر نہ ہیں۔ لوگ ءَ سر نہ ہیں، لوگ ءَ تقریباً 6:30 7 سر پاں۔ فی الحال میں بلیدی کراس ءَ، گاڑی میں ویٹنگ ءَ ہیں۔ تقریباً گھنٹے تو میں سر پاں پتا بلیدہ۔ جاگہ نام نہ گوشے کو؟ اچھا، ہاں، اے روک والا پارٹی بھائی۔ ایشیں بھائی، بس شو، بس شو، راستہ گاڑیاں انتظار ہے۔ ڈیور جذباتی ہے ہو۔ یہ بازار ہے۔ ہمیشہ بھائی منی موبائل چارج ختم بوتا اور موتی میتگا سر بوتا۔ اور یہ سفر میں یک سک وشیں سفرے بو، مطلب ایڈونچر والا سفرے بو اور سنگت پارٹی اتن درا ما سک باز فن کو۔ اور امید ایں کہ شمارا دوست بوگا، دوست بوگا کامنٹ بکنے، دیمترے وڑی سفر بی ہمیشانی ولاگ الم بنائینی۔